سلام و درابات پلیں دوست و عزیز و چاروکانی۔ انشاءاللہ کہ روچ وشیں شمارا مراد باتا و ہزار سال شمئے عمرا واجہ خدا بیر بکنا۔ دگہ چہ حال و اخباریں، باریں ماحول وشیں، ایام و روچ بکاما۔ مارا انچو واہگ ات کہ شما گیشتر مارا بچارت، مارا کہ ما المی ءَ گیشتر سایت معرفی کنیں اور گیشتر شمارا سمجھائیں کہ بھئی چی وڑ چی وڑ شمارا کنگی ایں۔ اور کمک تسلا مارا بدیے نا، سبسکرائب بکنے، کڈوکی مکنے نا۔ اے دگہ قوم گجری روتیں دنیا ءَ سبسکرائب، شما بلوچ ہمت کنے گوں۔ اور اے بلوچ میں ایشو برات پاکستان ءَ، اتفاقاً آ پاکستان ءَ آ وشتر تواناں کسب درآمد کنن، چیا کہ آ تحریم نہ، ایران کمک تحریم، پہ شما سک وش ایں سایت۔ مروچی یک سایت من پر معرفی کناں، شر اپلیکیشن ہم ہست، فقط شنگ تو تبلیغ چارے۔ اور تبلیغ چارے، تبلیغات چارے، فلم چارے، اور دگہ سایتاں ترشی بروئے سایت کلک کن، آ سایت پچ کن، شر پچ کن، نظر بدے، نظر سنجی شرکت کن اور درآمد کمائیں، زر کمائیں۔ اے زر تئی حساب تا جمع، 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 پدا کہ ہر وقت تو لوٹے توانا اے زراں چہ حساب تا در کنے، وتی اکاؤنٹ، بانکی اکاؤنٹ دیم دیے۔ آ چہ طریقہ آئیں؟ آ اے طریقہ آئیں کہ یک کیف پول آن لائن شمارا مجازی کل پارکیٹ کل کئی پارکیٹ، پارکیٹ زر مجازی شمارا بنائنا لوٹنا۔ نو چار پنچ قسم گیشتر ہنگا ہست۔ پائر ہا، ویب مانی ہا، اچھا، ایتروپ ہا اور بٹ کوئن ہا اور گیشتر ما پائر وشترین کہ آرا ما ہم شمار دیمتر گوشیں گوں چونکہ اے زراں وتیاں برداشت بکنیت۔ اے سایت ہنون تکتریں سایت ہمشیں، بہتریں سایت ہمشیں۔ فی الحال برداشت مردمان کرتا، مردمان زرش لگتا اور آوڑے زحمتی ہم نہ لوٹی۔ بس ٹائم پاس ہے۔ روچی 10 دقیقہ بیا ادا۔ 10 تبلیغ بچار، بس برو۔ تو یک ماہی ہنچو تو شہ سدن ہے نا، تو اے برنامہ نصب کن تو یک ماہی ہے، روچی 10 دقیقہ بیا تہے بدر، یک ماہی بعد تو چارے کلام تو بھئی 4-5 میلیون زر۔ اے وڑے نا۔ شریں، ایشی ما لنک چیر ایر کرتے، لنک بجنے برے تہا سایتے گا اپلیکیشن ہم نصب کن، ساری برے سایت تہا ثبت نام بکن، اپلیکیشن پر شما سایت تہا نصب کن کہ شمارا امتیاز داں 1 دلارے۔ ادا بچار بندرہ تبلیغاتی برای تبلیغ کنندہ، تبلیغ کنندہ شمئے نہ، اے کسے کہ تبلیغ ایر کننہ، ما شما پیسہ کمائینگی نہ، مئے شمئے اشاں ادایاں۔ مثلاً اے آگہی جنے خو، صحیح ہے؟ اے آگہی جت، جنش تہا، اے بس چارے، خلاص، ہمیش، ہمیک، بچارے۔ ہاں؟ خلاص۔ تائید۔ یک بچا پیسہ کمائے یار۔ بس خلاص۔ پیسہ بہ ہمے راحتی کمائینگ لوٹی۔ اے سایت ءَ بیائے ثبت نام بکنیت۔ ثبت نام کو لنک چیرائیں، پدا اپلیکیشن داؤنلوڈ کنیت۔ پدا اے تبلیغ کنندہ شمئے نا، شمئے اے در مورد درآمد، صحیح ہے؟ در مورد درآمد۔ ادا 7 دلار ہم تنی ماشیں و چند چارگا 7 دلاری ما شمارا دا۔ 7 دلار منظور دلار نہیں، کم کم کرو تو 1 دلاری بہ بینا۔ اور ادا تنظیمات تی برابر کنے۔ اچھا، ادا پدا کائے ثبت نام، ادا ثبت نام کو، ادا پچھے چیکت ما شمارا، چینکہ زر ما شمارا ہست، ادا میں شما زر مشخص کن۔ ادا۔ صحیح ہے؟ انکا دلار چہ کمائنتا، انکا ساعت تا یار، انگا بس نہیں۔ دگہ چی لوٹے یار؟ چہ کاربری بی، تبلیغ کنندہ مہ بی، صحیح ہے؟ پک ما شما کاربر ببیں۔ تبلیغ کنندہ اشے مشمے۔ اے تبلیغ کنندہ، اے ہما کسانی کہ تبلیغ ایر کنن، اے زر دیاں، ما شما زر کمائنے، مشمشیں دائیں۔ اور تلگرام وصل کنت ہم، برنامہ اندروید چیز نصب کنت ہم، اور برداشت وجود چیزا ہم چہ۔ جنیں چیزا برداشت، البتہ ساری باید حساب پائری پچ کنیت کہ ما شما پہ دیمے ویڈیو کشیں کہ چون حساب پائری پچ کنیت۔ اچھا، صحیح ہے۔ بس دگہ انکا پچا بھئی، 73 روپ تو نے برداشت کنے، پر روسے زرانا۔ ادا کنار کشیدن ما جنے چہ موقع در کائے کلن۔ اے بھئی مشم زر ایر ہمشہ۔ انکا ڈالر کمائیں تا۔ ادا کائے نو، ادا فلم تماشا کن۔ بچار اور زر بگر۔ شروع بکن۔ بجانے سرا۔ ادا بیا۔ اشی سرا بجان۔ فلم بچا زر بگر۔ دگہ چی لوٹے؟ چیز شرتریں چیز۔ اشرا نصب کن، ماتیں، گوہاریں، عزیزیں، براتیں، ہر کسی کہ شما چارگا ہے۔ روچے نیم ساعت، روچے نیم ساعت بیا اے ساعت تہا بلاہیں کمکی بی نا۔ لوگ تہا بیکاریں گوہاریں براتیں انٹرنیٹ مفت تر ورگے۔ یہ پلین پچا تک نیم ساعت زر ہم کمائنے۔ یک ماہ تو سودا نہیں، یک ماہ تقریباً 30-40 ہزار روپی زر بنا۔ راحت اکاؤنٹ وصل اشکاں، کجام بینک ءَ دل لوٹی برابر اشکاں۔ سراپ آن لائن ہے، سراپی آنی ہے۔ سراپی وت زر وت کاران تے دست دیاں ترا۔ ہچ پریشان مبے۔ انتظار کا فلم بچا خلاص۔ سمجھے شن کرو۔ ثبت نام پکنے۔ چمدا سایت تہا لنک چیرا ایریں۔ اے لنک ءَ برابر شمار 10 امتیاز دن، 1 دلار شمار رسید۔ ایک آت، اے علامت کہ آت، سمجھو، اے علامت کہ آت، چارگ آئے یعنی چارگ بس ہے۔ صحیح ہے؟ آ زر تر رسید۔ زر تر رسید۔ بس۔ اے دگہ تبلیغ ءَ، اے دگہ تبلیغ ءَ، انکا دلار، انکا دلار، انکا دلار۔ ادا اور ادا ایتے لنک کہ وتی دوستاں معرفی کن کایاں ادا۔ ہر چی کہ آ بیایں تہا زر پکمائیاں، چینکا من تو پکمائینے۔ منیاں تو بجائے 1 درصدی تر رسی، 1 درصدی چہ منیاں تر رسی، چہ تئیا منیا، اور ہر عضوی ہم کہ تو بلوٹائینے، آیا منی درآمد اضافہ کم، ہر عضوی کہ تو من نام بجنے، من بلوٹائینے، تئی درآمد اضافہ بی۔ پس مترس، آسرا مکن۔ لنک چیرائیں زوتر۔ پروفائل ادا چہ یا ادا اے گزینہ جنت تبلیغاں چارت۔ ادا صحیح ہے، برداشت کنگ بی۔ تئی بالا میں ادا بالانس پیش داری کہ چینکہ زر ترا، 7 ڈالر مشما رہست۔ ادا سایتانی تہا روئے، ترا گوشی بہ اے وڑے بنر، اے بنر، آ بنر پچا، تبلیغاتی بنر پچا، زر پکمائیں۔ ادا اے ہمیں لنکاں شمئے پچا پدا حواس جم بہ بی کہ اے مراجع تبلیغ کنندہ شما نہ ات، شما اشیں اے درآمد ات۔ بعنوان تبلیغ کنندہ ثبت نام مکنے، بعنوان درآمد۔ اور دگہ سکیں وشیں سائٹے۔ اپلیکیشن نصب کنیت، زر پہ کمائینیت، خلاص، بہ ہمیں راحتی۔ صحیح۔ ادا گیشتر سعی کنیت کہ تبلیغ بچاریت، اے قسمت ءَ۔ گیشتر شمئے کار اے قسمت ءَ۔ ادا چیرک کایت، ہاں؟ چیرک کایت اے قسمت ءَ۔ اے قسمت ءَ بچار۔ اے قسمت ءَ بجائے سائٹ ءَ اے قسمت ءَ گیشتر مئے کار ہمے قسمت ءَ۔ اے تبلیغ ءَ۔ بلے تبلیغ ءَ تا آخر ءَ بچاریت۔ چا 60 ثانیہ، اے 60 ثانیہ، اے 30 ثانیہ سا تر چارگ لوٹی۔ بجن اے سرا۔ در دسترس نہ ایں ویڈیو۔ خب، بیا اے دیمی۔ اے دسترس ایں، شپ چا۔ تو چند یوٹیوب تا ہم بروے۔ اے 53 ثانیہ تر چارگ لوٹی۔ ادا تو ٹیم با پیش داری۔ صحیح ہے؟ چنکہ ثانیہ تو اے ویڈیو چہ تر زر رسی۔ 43 ثانیہ۔ ما شمے ہور چاریں، پھر طے کنیں۔ اے درستیں سائٹ یعنی کہ ہمیں ہنی توضیح پریدیاں مردمان برداشت کت۔ سائٹ سک باز ما شما رہا، بلے آیا ما واللہ معرفی نہ کنیں کہ مثلاً باندا چی بی، اے مئے تائید آیاں کہ شری ما لنک و رینک جہانی چارتگاں اور سیستم سائٹی تہا بررسی کرتگاں، لنک پرداختش بررسی کرتگاں، آیا پرداختش بنی زوتیاں بوتا، اے سائٹ تہا ہمیں مروچیاں پرداخت بوتا۔ یعنی پہ مشتریان وت، کسایی کہ تبلیغات چارنت کسا۔ چہ ادا اوکے بی، خلاص، قبول بجان۔ سب کن، اے کہتے ہیں بجان، خلاص۔